سڳيون لڳ سمي شهر جي معزز شخصيت نوجوان قيادت سرائي جهانگير سيال، سرائي فرحان علي سيال، علي حيدر سيال طرفان علائقي جي نوجوانن معزز سياسي سماجي نوجوانن جي مان ۾ سيال هائوس سمي تي عيد ملن پارٽي جو پروگرام رکيو ويو. عيد ملن پارٽي ۾ موسيقي محفل منعقد ڪئي وئي جنهن ۾ صوفي فنڪار رحمان ميراڻي قومي گيت ۽ موسيقي راڳ ڳائي محفل رچائي ڇڏي. عيد ملن پارٽي ۾ ويٺل معززن سياسي سماجي اڳواڻن صوفي فنڪار کي خوب انعام پڻ ڏنو. عيد ملن پارٽي ۾ نوجوان قانوندان ايڊووڪيٽ شفقت حسين اوٺو، سرائي شهباز علي سيال جي جي ڊي اڳواڻ زوار ٻڍل خان سهتو، سماجي اڳواڻ لالا اشفاق ڀاڳت، صدام سهتو، سماج سڌارڪ اڳواڻ سينگار علي ملاح وڏيرو اعجاز، صحافي محمد علي مڱڻيجو سميت ۽ ٻين شرڪت ڪئي.